جانی صاحب کہنے والا؟ نہیں، نہیں، میں تو کھاساں۔ ہیں؟ خیریت، ٹھیک ٹھاک۔ اے تکو نا جانی صاحب ساڑے دیسی ماحول وچ۔ ہائے، ہائے، ہائے۔ اور سناؤ؟ خیریت، ٹھیک ٹھاک۔ کپڑیاں چ آئے ہو آج؟ میں کپڑیاں جی، شادی پر ساں۔ سبیر ناز صاحب بھی نال۔ لیکن گیند آستہ پھینکسو۔ آستہ پھینکسو جی، ہن کتھے دو گلاں۔ نہیں، پھر بھی تساں کوئی چلکی جی نہیں، پیٹے لگنی ہے کوئی کچھ۔ تے موسم ماشاءاللہ بہت ہی پیارا۔ جنید فاجیاں صاحب کی مس کرنے ہیں، قمر پہلاں لاؤ کی مس کرنے ہیں۔ او تو کون پہاڑ ہن سامنے گھر انہاں دسی رہیا۔ پہاڑ گھر ہے۔ اوئے ہوئے، جنید، جنید کرنا ہے۔ جنید، جنید، ایک جنید اتھے رہی آ تے ہن ایک ادھر گیا، ٹھیک ہے۔ ہاں، تساں بھی تھوڑے دیر رہی ہو۔ ہاں، ہن اساں ساریاں تو لاسٹ پہ جاسو۔ میں 22 تاریخ۔ ساریاں تو پہلے آئے ہو۔ ساریاں تو لاسٹ۔ ساریاں تو لاسٹ پہ جاسو۔ بس یہ کیا کراں۔ ہاں، فراز صاحب اندر کٹنگ کرائی رہے۔ ہاں، میں بھی نہیں تکی لئی ہے جی، میں گھر جی کیا کرساں۔ گھر جائی تے کیا کرساں۔ ہاں۔ تھوڑی گپ لانے مائی صاحب۔ جی، جی۔ میں باہر ایسا۔ کیا تک کوئی؟ گپ لانے، ولاگ پورا کرنے ہیں۔ ولاگ پورا انشاءاللہ ہوسی نا جی۔ ایسا پھٹے بھی لڈو بیٹا کھیلی نصیب جو ماجد ہو۔ ہائے، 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 یہ گل ہے۔ وہ پھٹا کدھر گیا جی؟ اوپر نہیں ہے نا جی، وہ اندر ٹکا ہوا اس میں۔ اوئے، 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 بڑے ظالم اس بندے۔ جگہ بھی بیٹھے ہیں بڑے، اس جگہ، وہ سامنے۔ یہ گل ہے۔ پہلے شازی بھی دکان اتھا پرے ہونی سی، اتھا بھی تاں تساں بھی نال ہو رہے ہیں۔ بالکل یہ گل ہے۔ میں بن شفٹ ہوئی ہاں۔ ہاں۔ ڈاکٹر تو ہی ٹائم دیتے ہیں۔ گل ہے، بندیاں نال رونقاں۔ ہاں، یہ گل ہے جی، ہن بندے بھی۔ ہن تساں بھی جاسو ٹھی، فراز بھی جاسی، فائز بھی جاسی، اور کون جاسی؟ لا بشارت بھی جاسی۔ نافی گیا ٹھی ہے۔ نافی آئے، نافی نال نہیں ملاقات، نافی نال نہیں ملاقات اس کی نہیں، میں اولے ادھر ساں۔ اور سب ڈرون نی ویڈیو میں دیکھی سی تساں۔ نہیں نا جی، ایک جگہ سٹل نہیں نا کھلی رہیا۔ او دیو، میں سٹل کرانا، میں تے اکلا ہے نا جی۔ ہیں؟ اس میں سکھلا تے نہیں دسیا۔ او نہیں نا کھلنا جی۔ او بٹن مار۔ تساں نے گھر پر میں جیلے فوکس کیتا نا، اتھا کھلتا۔ ہاں۔ جیلے میں پر اتھا بن کیتا نا، تو اتھا او پھر یہی کرنا۔ اس کی پتہ سی نہیں، کس نا گھر ہے، تاں کھلتا۔ او پھر جنید صاحب نا گھر ہے نا جی، پیسے صاحب۔ ہاں، یہ ہے۔ اعلیٰ، میں یہ گل دسو، ہاں۔ تساں ایک پرفارمنس میں یاد ہے۔ ہاں۔ شکیل شاہ نے صاحب نے جیلے تساں بالنگ کیتی ہے، ہاں۔ تے اولے تساں کیا مائنڈ ہی رکھیا سی؟ میں یہ جی، میرے استاد محترم تساں سو تھا، میں یہ مائنڈ ہی سی جیسا میرے استاد میں سکھایا ہوا۔ ہائے ہائے۔ اس طرح میں بالنگ کراں تے میں اپنے استاد محترم راجہ ماجد صاحب نا نام روشن کراں۔ ماشاءاللہ جی، لیکن یہ گل ہے جی، پورا بالنگ یہ ہے۔ انتہا نہیں، عروج سی۔ بس وہ دیہاڑے ہونے سے نا جی۔ اجے بھی عروج ہے، لیکن تھوڑا ٹائم کوئی نہیں۔ یہ پریکٹس نہیں نا جی۔ پریکٹس نہیں، ساڑی ٹھنڈاڑی روز پریکٹس ہونی ہونی سی۔ ہاں، یہ گل ہے۔ ایوری ڈے۔ ایک دفعہ یہ بھی ہویا کہ اپر 20 ہویا تے منڈے آؤٹ ہوئی گئے تے تساں یہ گل ہے کہ ماجد کی بھیجو، وٹک آؤٹ تے ہونا کوئی نہیں۔ ہاں، وہ بندہ آؤٹ نہیں آنا تھا، اس کی بھیجسو۔ لیکن منڈیاں میں نہیں بھیجیا۔ ہاں، تے 20 اوور تساں ہی پورے کھیڈی سکنے سو۔ زیادتی کیتی نہیں۔ بالکل جی، یہ۔ ہاں، چلو جی، ویورز، ہاں۔ ویڈیو نہ بنے رہے سو۔ جنید صاحب سا، اے تکسن کتے اساں کی بھلی تا، کتے انگلینڈ جائیدا۔ ہاں، یہ گل ہے جی، ہر ولاگ میں پورے پورے گھنٹے ہونا تھا، وہ بھی پئی تکنا جی اپنے ماجد۔ بڑا بھی۔ ہاں، بس۔ اے تساں کی پچھے جگہ یاد ہے اس نا، اے موٹر بائیک۔ اے سفیدے نے بوٹا یاد ہے میرا جی۔ بڑا جی، اپرے تک۔ ہاں۔ تکو نو۔ یہ ہے، اے بڑا اس نے بڑیاں یاداں ساریاں اس نے نال۔ یہ گل ہے۔ ایک تساں دکان پھٹا ہونا سی، میں ناں لکھیا سی اپنا، یاد ہے؟ ابو لکھیا ہوا جی، جانی۔ وہ پتہ نہیں تقریباً 2020 چ لکھیا، 21 چ لکھیا۔ لکھی رہے ہیں، میں وہ یہ کیا کیتا جی؟ جانی۔ یاد تے بندے۔ 2021 22 نے لکھیا ہوا۔ ہاں، 21 22 نے لکھیا۔ یہ گل ہے۔ پر اس نے دکان ایسا اوپر ہونی سی۔ اوپر ہونی سی تے کدوں میچ کھیڈی تھا ایسا، ہاں۔ شام والا۔ پتہ نہیں کدوں میچ کھیڈی ایسا۔ ہاں۔ تو اور سناؤ، تساں کیا کم چل رہا؟ بس ٹھیک ٹھاک جی، کل گیا ساں میں توتی دربار پر۔ ہاں جی۔ بڑا مزے نا ماحول سی جی۔ بہت سوہنا ماحول سی۔ نال سوداگر سی، پھر سوداگر کی کم پئی گیا۔ ہاں۔ تے پھر کلا ہی گیا ٹھیک۔ تے بڑی عوام سی جی، کم از کم ماڑے خیال 3-4 ہزار بندہ، ہر چوکی نے وچ 1000 بندہ بہنا سی۔ آنا سی، 150 دیگ لگی رہی سی، جنہیں میں گیا تھا، جائز لینوں لگیاں ہوئی سی۔ ہاں، برابر، برابر۔ تے بہترین ذائقہ، بڑا مزے نال۔ ہاں۔ یاری میں بڑا کل میچ لایا جا، بہت تگڑا۔ کھیڈو نا جی میچ۔ نیشنل لیول تو میچ۔ کھیڈو نا جی۔ ہاں جی، اے ہارون، ہارون بادشاہ صاحب۔ ہاں۔ اے ساڑے ہارون ہور آئی گئے نے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہارون صاحب ساڑے بڑے میچ تکے اتھوں بہی تے۔ لائیو تکنے، کیسا رزلٹ سی؟ اساں الحمدللہ جی، اسی خوشی ہوئی ہے کہ تساں اسی کوریج دینے ہو۔ نہیں جی، تساں کیاں کوریج، تساں ساڑے مہمان ہو نا۔ کیا ہن، بس آپاں تھوڑے دیہاڑے تساں نے۔ اے بندہ تساں نال پاکستان پہلے اتنی کمپنی نہیں سی، جیڑا اساں لائیو تکیا سا، اس بھائی میں اس بندے نال بندے فین ہوئی۔ نہیں، لیکن اس نا چنگا ہے یہ۔ بہت ہی جی گریٹ بندہ ماشاءاللہ۔ جیڑی اس ہٹ مارنا نے زورا پر۔ اوئے، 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 نہ، نہ۔ اساں خواہش کیتی سی، ہاں۔ لیکن وقت نی قلت نی وجہ جیڑا نا اساں۔ لیکن جمعے لانے آں جی جانی۔ کل میں بڑا تیار۔ تھوڑا ٹائم کڈو۔ تے 3 ایک بجے نا ایک 6 اووراں نی سیریز لانے آں۔ آہو جی، میں ادھر آیا نا کہ نہیں۔ پتہ نہیں اس کو لگنا ڈر ہے جی، اس نی بالنگ ہے، کوئی پتہ نہیں کتھا ماری ہوسی۔ کل آئی جانے ٹکناری۔ ہیں؟ بیلے آں۔ کل اساں بیلے آں، پرسوں بزی ہوئی جاساں۔ ٹھیک ہے نا۔ ہاں، پرسوں۔ بس 3 بجے نا ایزی ہوئی آئی جی۔ ہاں۔ بالاں وی ہیں، ٹیپاں وی ہیں۔ شاہد کی وی آنا تساں سردار کی۔ شغل میلہ لاساں تے ماحول تھوڑا بنائی چھوڑساں۔ نال عوام کی دساں ٹکناری نے خوبصورت چہرہ ملا۔ نائب صاحب گیٹ نو ویڈیو تکسن، بڑے خوش ہوسن۔ سٹارٹ تھوڑا نہیں والا۔ ہاں، نہیں، نہیں۔ اچھا، یہ ایسا بالر ہے جی، کوئی پتہ نہیں کتھے پھینکسی، ٹھیک ہے، جج نہیں آنا۔ میں ایک دفعہ پتہ نہیں کتھے کھیلنے گیا جی، تے می اتھے یہ گل ہوئی کہ بندہ سی خاور نہیں، او می آخے ایز آپ پھینک، تے میں جیڑی پھینکاں اگے پے، او می آخے تو کیاں ادھر مارنے؟ میں کتھے مار ہے؟ او آخے جی باؤنس مارسی۔ میں اگے بال پے، می 12 پیا جی، او تو کیاں پھینکنے؟ میں بھائی میں صرف لانا نہیں زور بھی۔ کتھے پیسی؟ اس کا مطلب ہے، ماجد صاحب، تساں ہیلمٹ بھی کل کی نیچے ہے۔ نہیں، میں تے اس ماڑیاں ٹکناڑی سردیاں لتاں بنی چھوڑیاں جی، قسم ہے۔ میں تے نافی داں ہے۔ نافی بھی باؤنس مارنا سی۔ نافی بھی اچھا بالر سی۔ نافی جسلے لاسٹ ڈے سی انگلینڈ جانے تو پہلے کلاس نی بالنگ ہوت کے گیا سی۔ اتھے ہی سنو۔ آنا سی میں جائی رہیا ہاں۔ میں جسلے گیا تھا۔ تساں نی تو بات ہی کچھ ہور ہے نا جی، تساں تو تحصیل لیول تو باہر نکلی ہے، سنو اوپن پلیئر بنی ہے، سنو۔ تو اسیں خوشی ہے نا۔ جدوں ساڑے ایک پڑوسی یا کوئی گراں نا منڈا باہر جائی تے کھیلنا تے خوشی ہونی ہے۔ اج سوداگر کھیلنا۔ اساں انہاں کی نیشنل لیول تک نہیں چاہنا۔ لیکن ہارون تو چھکے مارسے، اے نہیں میں، اے میں پاؤنا ہی۔ اے اس نے جڑے چھکے وچ بڑی نا۔ اساں نیشنل لیول پر۔ آہو۔ یو کے باربر شاپ جی، اتھا اچھو، باقاعدہ تعاون کرو۔ رضوان صاحب نا فوٹو بھی لگے اوپر۔ اے تے کون آ؟ نال تساں ہو نا؟ ہاں، وہی جی۔ راجہ رمضان، تے نال راجہ جنید شاہد۔ ہاں۔ یو کے باربر شاپ۔ نال راجہ شاہزیب عباسی صاحب۔ ہاں۔ اے اونر نا جی۔ اے اونر۔ ہاں، اے دو تھلے ورکر ہن۔ ہاں۔ فی الحال اے تے چھوڑی آ۔ تے اے کرنا لگا۔ چلو مزید جی فراز صاحب باہر اچھنے تے انہاں نال گپ مارنے آں۔ اے جی ماشاءاللہ۔ صغیر صاحب نا روپ نکلیا جی۔ پر انہاں نال وی میں زندگی جڑا پہلا میچ باہر کھیڈیا، بنگالا جائی کھیڈیا۔ صغیر صاحب، واہ جی، صغیر، اعزاز جائی رہیا جی۔ تو باہر۔ ہاں، اے نال فراز صاحب نی لک تکو جی، ماشاءاللہ۔ ماجد صاحب مسے خط کرے ہیں، باہر کے ٹائم مسے مسے۔ ہاں۔ تے میں اوہ بولنا نا کہ تساں نا ولاگ میں قسم ہے۔ اے تکو نا جی۔ حیدران دھانی صاحب، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ کافی کرکٹ کھلائی ہے جی میں۔ ہیں؟ ہاں، ہاں، ہاں۔ میں تکی سی۔ تے ماجد صاحب، تساں نا جڑا ولاگ ہے نا، جی، جی۔ میں قسم ہے، تساں کی میسج بھی کرنا ہونا، تساں پتہ بالکل سر، کرنا میں جی۔ میسج کرنا ہونا کہ تو 3 دن ہوئی گئے، ولاگ ہے نا، تھوڑی نہیں آیا، نہیں آیا۔ اتنی کمی فیل ہونی ہے نا، کئی بار ولاگ نہ لا ہوا ہے۔ پھر پاکستان نے ایریا نو کسا ولاگر نا تکنے ہیں ولاگ، یوٹیوب پر تھوڑی تکنے لیکن وہ چس نہیں نا۔ علاقے نا نہیں آیا۔ نہیں۔ یا سامنے تکنے ہیں تے یا تساں نہ تکنے ہیں ولاگ۔ تے یہ بانے ہیں کہ لایا کرو ولاگ، ہر دن لایا کرو، اساں ہر روز تکیا کرساں۔ اسی جی تساں ایک دیہاڑی 50 بھی لاؤ تے اساں تکساں۔ پہلے بزی ہاں، پھر بھی تکساں۔ اسی جی، میں یہ آنا انہاں کوئی خاص خاص جگہ دساں، لیکن جانی ہر جگہ دسی آوا۔ ٹھیک ہے۔ مائی صاحب۔ اتھے میں ریپلیس کرنا اس چیزا کی۔ مائی صاحب، میں سے ایک گل بانا۔ جی، پتہ کیا سسٹم ہے؟ ہاں۔ تساں جگہ نہ دسو۔ ہاں۔ تساں اتھے گپ ہی لانے ہو نا، اساں او وی تکساں۔ کیونکہ پچھے اساں کی سارا کچھ دیسی، اپنیاں گلاں دیسن، اساں ہور خوش ہوئی تکساں۔ تساں ولاگ نہ وی بناؤ، کتے جائی تے نہ بناؤ، اتھے بیٹھے بناؤ۔ بعد ہی کوئی دربار بنائی ہے جی مندر پٹی۔ اتھے دربار بنائی ہے نا جی کوئی۔ تو کون؟ تے مندر او ٹہی پیا۔ مندر کوئی نہیں۔ مندر آئی سی صاحب۔ جلے تساں گئے سو ہے سی؟ میں گیا سا مندر کوئی نہیں۔ پرانا سٹیا انہوں کسے۔ کہ 2 سال ہوئی گئے۔ میں کدے گیا ہی نہیں ہوتا۔ بڑا، میں تکیا جی حقیقت ہی او مندر کھلتا تکیا۔ دربار نہیں سی ہونی۔ ہیں؟ دربار نویں بنتی ہے۔ ایویں بنائی آ نا جی۔ دربار۔ او صغیر صاحب ادھر مجھوال جو نا۔ نیو۔ نیو۔ ہاں۔ تے مالے شالے ٹنگے، تے کوئی شادیاں ہوئیاں، تے کوئی کلے شلے دھرنا آ، تے کوئی دربار شربار نہ کوئی ماحول بنائی آ۔ ایویں ہی آ، اے نہیں ہونا چاہیے نا۔ سائیڈ ایریا سن جتھے بھی کوئی تکو نے کوئی قبر یا کوئی بھی جھنڈے چار لائی، کم کھولی گھنو پیسہ ہی پیسہ۔ اساں بھی سوچنے ہیں جی کتھے قبراں پر گلا بڑا لاؤ۔ ہاں۔ سالاں بعد کھلا ہے۔ پیسہ اچھا نا۔ یہ ہے۔ پر مائی صاحب، مزہ آئی گیا، ولاگ تک۔ انشاءاللہ اساں ولاگ اے جائی نا تے یو کے نے وچ تکسو۔ ایک باری قسم بھی نا بندہ فریش ہو جانا۔ یو کے نے وچ ولاگ تکسو، جانی صاحب اپنے دیسی ماحول وچ بیٹھے ہوئے نے، کوئی کسے قسم نا۔ کئی باری ترے ترے چار چار واری لائی تکنا میں فریش ہونا۔ نو ٹینشن۔ میں 2 سال ہوئی گئے گیا ہوں، میں ولاگ تکی تکی تے پہلے جانی تھا جی، پھر تساں آئے جی ہو، تے اتنی کمی فیل نہیں ہوئی۔ جے ولاگ نہ ہونا، پھر بندہ ہی ہے۔ وہ تکے دکان کھلتی ہے، کڑیاں منڈے کھانے کھانے ہچنے۔ اوئے نہیں، اے نہیں ماڑے۔ اے ادھر بنے آئی رہیا۔ ہاں۔ اچھا جی، فراز صاحب نی کٹ تکو جی، ماشاءاللہ، زبردست۔ کٹنگ کرائی ہے جی۔ تے ساڑے جڑے باربر ہن، او بیٹھے ہوئے نے اے پچھے۔ بہت ہی تگڑے باربر۔ واصف عباسی۔ ٹھیک ہے، انہاں اے اے اندر نہیں رہنا۔ اے تکو نا کہ رمضان دا جانی لیا سی، یاد نال دا جے تو لگا ہوا نا۔ اس کی 3 سال ہوئی گئے تقریباً۔ ہماری صاحب بنوائی دا ہے، سارے منڈے ایک بنواساں سارے۔ اپنے کولے سارے نا ہے نا؟ ہاں۔ فوٹو بنوائی لا سارے۔ صحیح ہے جی۔ تے باقی کیا نہیں کہ ولاگ پورا یہ تھا نا۔ ولاگ زبردست ہوئی ہے جی۔ باقی کہ چلو، اے اتھا پتہ ہے، میں عیدی پر اچھنا ہونا سا چاند رات ہی۔ تے میں سچی گل بانا تے میں اتھا 3 بجے، 4 بجے اتھوں جانا ہونا سا۔ اوئے ہوئے۔ بیٹھے رہنے سا، آئے آئے، او ہن جلے اتھا عید ہونی ہے نا، اتھا جانے آں تے بال کٹانے آں تھوڑی دیر، تے مڑی گھر آنی لیٹی رہنے آں۔ نیٹ چلانے آں۔ چیزاں اتنیاں مس کرنے آں نا۔ میں لاسٹ جڑی عید ہوئی ہے نا، اتھا اے ہویا کہ میں بال کٹانے گیا، مڑی آیا تے اتھا راتی نے 1، 2 نا ٹائم سی۔ میں شاہزیب نہیں، انہاں دو تریاں کی ٹرائی کیتا، پر کال نہیں لگی۔ میں بھائی تکاں ماحول کی ہے جائے اتھا۔ او مس کرنا سا۔ تساں میں لینا چاند رات نی ویڈیو بنائی سی، میں تکی سی۔ اتھا منڈیاں کول انٹرویو ہوندے سی۔ ہاں، بازار بھی گیا سا۔ ہاں۔ او بھی میں تکی سی۔ پر میں نے کال کی تھی، میں ویڈیو کال کری تکاں۔ کل شغل لگانا جی، میں ٹرکا کول پاس ہی نہ سا لگا۔ ہاں۔ اگوں گڈی لاش نہ سی لگا۔ ہاں۔ تے میں آنا او دسنا نہیں، او میں لبنا تے ہے جی، ہن وہ حساب ہے۔ ہے، ماڑی گڈی بھجی جانی تے کیا ہے؟ میں کیا ہے جی؟ اے 34 لاکھ نہیں ہے، میں آلموسٹ، میں لیا سیون سٹار پلازہ جلو، اتھے پیسے تساں دینے ہیں جلو۔ میں یہ نہ موڑی کنے، او نہ او بھائی جا جا، میں اپنی جلدی ساں۔ پر او جڑی سی، تساں دا میں گلی نہ گھوڑا ایکسیڈنٹ ہویا سی۔ اوہ، ہوئے، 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 منیا ہویا۔ او وجہ ایسی جی کہ آری ڈبے لاچھی تے ماری ہے، سلپ ہوئی ہے، می ہوش نہیں رہی، 2 منٹ ماڑیاں اکھیاں کے نہیرا ہی سی۔ میں سچی گل بانا، میں تقریباً اساں سمجھی گھنو کہ 10 کلومیٹر دور ساں۔ 2 مائل تقریباً۔ اوئے ہوئے۔ اتھے می آواز گئی ہے فیکٹری چ۔ اتنا زور نہیں سٹ لگی۔ اتنی زور نہیں سٹ لگی، بڑے دور ساں میں، اتھوں نسنا آیا، تے می نہیں پتا اپنے کوئی۔ بعد اتنا ہی چکے ہوا تکیا تے میں سر شر ایک میں بھائی ماشی دیدگار۔ می اجا تھوڑی سر اتھا درد ہونا تے۔ او ظاہری گل ہے، سٹ لائی ہوئی ہن۔ اگے اس می ڈاکٹر نے لیا نا جی، او اللہ تعالیٰ جنت نصیب کرا، ڈاکٹر صاحب نہیں دوئے۔ انہوں می کنولا لیا تاں میں آہستہ آہستہ بے ہوش ہوساں تاں می او سمانا پہ دسن لگے تھوڑی دیر بعد۔ اچھا۔ تے جلے می ہوش آئی تاں کھجولے ساجد نے جھوڑی نے وچ ماڑا سر۔ پر او جلے ایک واری بیلا کھیلنے سے تاں کیچ پورے لے سو۔ او انگل بھجی سی جی، آ سامنے انگل بھجی دسو۔ واجد صاحب نے اسی می سختی چکی تاں کرنی آ جائے گا۔ ٹھیک ہے۔ آج جب ماجد گیند نہیں پورنے۔ میں اتھوں دوڑیا تاں باؤنڈری پہ گیا، اتھے گیا اندر بنی ہاں۔ ٹھیک ہے۔ تے اے تے تھوڑی سامنے ہارڈ بال نہیں۔ تے ہن تاں کرکٹ فاسٹ ہوئی ہے جی۔ جانی جی، ہن منڈے اجا کلے نے، سہیر صاحب سے پتہ آنے نہیں، نہیں پتہ ہی نہیں کسا نا۔ کچھ بہو بھی تاں آنے جی، او تساں کیا پتہ جی۔ ہاں۔ غصہ کری جانے۔ کوئی ٹھکناڑی گیم چلا۔ میں کوئی نہیں جانا، منڈے کھیلنے نے۔ اے سہیر صاحب گئے نہیں، ادھر تے گیا ہاں، میچور بندے نال کھیلنا، ویسے نہ میں جانا، کیونکہ منڈے تھوڑے پھر تساں پتہ دے سن ہو جائے۔ ہاں۔ سہیر صاحب ماشاءاللہ بہت ہی بے ایمانی کرنے والے سن۔ اے بے ایمانی نے۔ بادشاہ ہے۔ نہیں، چنگی کرکٹ۔ لیگ نا ماسٹر ہے۔ ہاں۔ لیگ اپ گیند سٹو تے چھکا۔ جہاز پکا، ماری جانا۔ پرفیکٹ۔ پکا چھکا۔ اس طرح بھی مارے سے۔ 20 نے بے تاج بادشاہ سے۔ چلو جی ویورز، اج کوئی گپ شپ ماری ہے، ساڑے دو بھائی جڑے نے مڑی لگے ہی جاسن۔ انہاں نے پائیں دے رہے۔ جی، جی، پائیں دے انہاں بھائیاں کی اے دسو نا ماجد صاحب کہ تس جائی رہے ہو۔ لیکن ساڑا جڑا حال ہونا، ادھر بھی نظر مارو، اے کنکاں میں بھی یہ مانا تھا، کنکاں ٹائم آئی گیا۔ اے ہن کپن ہوسن۔ اے کپائی تے جان۔ اے تاں لگے جی، ساڑا ٹائم سٹارٹ ہوئی جاسی۔ بولا۔ نہ بھائی صاحب، میں یہ گل باساں کہ جے کنکاں کپن ہونی اس نا ولاگ لاؤ ایک۔ ہاں۔ مزہ اچھا تکاں ہی کری۔ اے شیروں پروگرام ہی آیا، میں بناؤ بھی عوام کی دسو سلوشن۔ او جی، بہت لمبا ہوئی جانا ہے جی، میں 1.5 گھنٹے نا بنانا ہے، تے جلے وچ اس نے کیٹ کپ نے وچ بہنا نا، تے 2.5 گھنٹے نا لکڑی اس نا۔ ہاں۔ تے بس اے تساں لازمی چاہنا سی، کیونکہ بہت تگڑا پروگرام سی اے۔ ہاں، تے اے ہن جس کو تکنے آں کیا بنا۔ پروگرام ٹھیک ہے، وہ بھی۔ ہاں۔ نظر بڑیاں سپیڈاں جائی رہے نے بھائی صاحب منڈے۔ نہیں، نہیں، تنویر سپیڈاں مارنے کافی۔ وہ تو پتہ۔ روڈ ٹھیک ہوئی ہے نا۔ ہاں۔ تے جمپ نہ بنائے نے، ملو ایکسیڈنٹ ہو۔ او جمپ جی پونیاں نے کراس مارے۔ وہ ہے، جمپ نہ بندے نے، ملو رولا ہے۔ جھلک، منڈے سکھے مینوں پرکھ، تے پچھے میرے سارے کیڈلیک میری سڑک تے۔ بیٹ جیہڑا میرے تے لگائے، اوہدا نو لاس۔ میں بگ باس چ کھیڈے بیڑا ہی بگ باس۔ چیس کھیڈے راجا گیس کیویں کرن منڈے نیکسٹ میری موو جدوں کرن مینوں ڈبل کراس۔ ہن کاہدی تڑی گڈی امبراں تے چڑھی، مورے کٹھے واسے کھلن والی ٹو ڈور گڈی۔ گل تیری صحیح ہے، کسے کسے متھے پئی ہے، پر آپاں کدوں ذمہ واری لئی ہے؟